بالحلف عربي أو قصالي مستونا إسرائيل تمكرو أد حزنا تايتك رئيجل سبيشلي مستوما وخل تحلتات مسامين يكون بدول له اللي الشعب يكون بالسجنا خون قال متسلوت اللي زلاغلو تكون استخون أو تقرأ ما أخل جارة ما قال ما أخل جارة خوني هو يلولين يروز أنا حدنا سو زيدك اللي تكملوا الخونة أنيتا شابيرا كونجو متحفني روز عن إسرائيل قد مسراتات هاي نيرا دحر مسراتات هاي تغيرا نات كالات للون كده وانو للا هامل بينغورين عينت مرحتي تعينت كده أفتو مسرات هاجر خونة دحر تمسرتات إسرائيل عباك تكون تعينت أوركتون هم بدم بصفح لدهسسي متحفني وردحرجن خاصة حسب خصوصهم قرر إلى نيرة بينغورين رئي هذا حرد الفترة اللي دورت إنترنت اللي خاقن تسفى تقرر صوت راح لكونس همس فلتو تعالى أوزو سومون زي جميرو أو تفلالي خاطات تجري أخواتات قبرلو مالت بحرزنا عدسا واسف قانو تعمي لفرح التجنق يمسو سولو كاونتر لمقاري مثلني بتعم بيزيو خوينا ميمقنيهم سو مقالة دبرتسيون عاد قرات للفترة مسزوي أو نورو متصانحت بزح نقر لخوني إلهم سو بصفحو يكدو سحسين يرانا خلوتي أمنا فتلنا دورتين خازوغين تحاسوتو لخ جن بتعم سفيح لمستم قانوتو توبيك نا فتلوانا توراتنا قرنا توسنا نتقطات بتشا نا دورتين لوسخنا ያው ጻንሒት ክልና እዩ ማለት እዩ ሶ እዚ ካብልኹ ቱ ናመጀመርያ ንኾን ማለት እዩ ተሃምል ዕሉ ኮነና ሓንቲ ቪድዮ ኒ ሓፃር ቪድዮ ተኸታትና ንመለስ ንሕና ከም ንሰላም ከም ዘይንደሊ ደለይቲ ኺናት ከም ዝኾና ዓንቃጻት ከም ዝኾና ብዝተፈላለየ መልክዕ ይግለጽ እዩ ኣብ ገለገለ እዋን እውን ክዝረብ ዝሰማዕናዮ ካብ ኲናትስ ዋላ ሕማቕ ሰላም እውን ይሕሸና ዝብል ብፍላይ ካፍቲ ብሄራዊ ክሕደት ዝፈጸመ ጉጅለ ብዝተፈላለየ ሚድያታት ክዛረቡን ሰማዕ ኣለና ንሕና ሰላም ኢና ንደሊ እውን ይበሃል መን ይደላይ ሰላም ህዝቢ ትግራይ ድዩ ሰላም ዘይደሊ ሕወሓት ድዩ ሰላም ዘይደሊ እሺ እዚ ልበላንና ቀፂልና ንኸለለ ታእየን ልብላ ልብል ኸዝለ ካልእቲ ቪድዮ ኒሃ ተኸታትና ንመልስ ብሄራዊ ህልውናና ኣብ መቃብር ስርዓት ብልጽግና እዩ ክረጋገጽ ዝኽእል ከዛም ዝሰማዕኹሞ ኣብቱ ቪድዮ ተነና ታእየን ልብላ ህልውናና ኣብ መቃብር ብልጽግና እዩ ዝረጋገጽ ይብላ እዚ ለበለን ምክንያት ጠቅስ ተለዋለ ብዙሕ ግዜ ብሰላም ሞኪርና ኢና ግን ለብ ሰላም ዝኾነ ነገር ይኾነ ልብል እዩ ኣብዚ ክልተ ነገር ከልዕል እትና መጀመርያ ሕቶ ጨለ ብልጽግና ጸላኢና ኣይ ሞ ይቀበር ኣይብሊ እሱ ቅበር ግን ህንደይ መናእሰይ መላምን ተጋሩ ኢና ለለ ንቐብር ልብል እዩ ወርዚት ድዩ እዩ ሓደ ካልኣይ بسور له سلام سلال خلخلكا سلام خلخين إمو بحايد كجبريل خاخنا مقار عم خاخني كادو دبلي لمن تأهم زي ده خزي دحرة لنرد خنا بزح دقافاتني هنا يبدأين السن خنات دبرتين نجر جن استوديو تحك أمريكا للستوديو إن أتليس كفتنا سلمت إن رخنتات إن مهاردينا لودي من هالوقت هم نجبر له أبيكو زان دليان زو سول دليانلو لا تراك لمتايدو إخوانتي تاخوينات نخفتو لمو تقول له الحمد لله وكتفنا يحاسب مالسي رينا يدينا بزمن صرسو تحاسب وديلني مغنياتهم حيث لك هتراح سعر خامات هوني مغنياتهم بزح فاكتورات نيوهم كوينات همز كل جزء ندوينا سوي لها تدعي لها بحدا ليتي تودو نجر سلله كنا بزح نجر لتيقو نجر سلله سو بزو أنصار ستور يديلو النجر كبري للول ولي كاو سرسيت فيديو نهاية اللي تخاتنا المس أبز حزني هنا يخوناتات انترينا خوينا حزي كنوسنا لنا تاينا خنوس زلنا يوم معرف لطب مقيرو زرقاقص له معرف حزب تግራይ كم حزب تግራይ كوسنا له زغبا مدرخ لنا إلنا إنا نأمن حبيت تبرعت زخونو حتوتات لونا وز مدرخ سي بتخكلنيا منقدي نت حزب بزربح منقد غيرنا خنوسنا له زلنا مالتي كم حزبي بهراو مربت كبرن مننتن زيبلنا فحج انقراحلنا نترف داي نترف نوسن أينا إنا كنوسن أينا إنا خندقف بهراو خبرنا مننتنا نحلفنا فحج انقراح نبل ويس بهراو خبرنا مننتنا نحلفنا ما أين هبن فحج انقراح ينبلن يلنا إنا خنوسن زلنا كم سرعات بالسجنة تنبركيخنا دو ننبر يجزأنا دو الشقويتاي لنا
ሓሽከር ኮይና ንቀመጥ ዶ ወይስ ብግልፂ ኣይን ኣባርነት ኣይንኣቱን ኣይንግዛእን ኣይንብርከኽን ምእንቲ ነፃነት ናይልና ዋጋ ንኸፍል ህዝቢ ኢና ምእንቲ ሓርነት ናይልና ዋጋ ንኸፍል ህዝቢ ኢና ትማሊ ኣብ ትሕቲ ባርነት ኣይነበርና ሕዘይ ንነብር ፅባሕ እውን ኣይንነብር ህዝቢ ትግራይ ቅድሚ ሕዚ ንኩሉ ወፅዓታት እሺ ላይ ተቐበለን ርእሶ የድነነን ሎሚ እውን ርእሶ የንድንንን ፅባሕ እውን የድንንን ታይና ክንብል ዘለና ዝብል ቁርጽ ዝኾነ ክንውስነሉ ዝግበአና ግዜ እዩ ወለድና ካብ ውልድ ወለዶ ናወርሱና ዝመፁ ክብርታት ኣለውና ናይ ወለድና ቅያን ታሪክ እንደንኽብር ናይ ሰማዕታትና ሕድሪ ዶ ንኽብር ወይስ ንጠልም ወይስ ሓድሽ ታሪክ ንሰርሕ ወይስ ናይ ተንበርከኽነት ናይ ተገዛኢነት ናይ ኢድካ መሃብ ታሪክና ክንሰርሕ ኣየናይ ክንውስን ክንክእል ኣለና ማለት እዩ ከም ፋሽታዊ ስርዓት ደርጊ ነዚ ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ሓመድ ድበ ክንእትዎ ዲና ወይስ ክንስዓር ኢና እዛ ብዙሕ ግዜ ኣብ ክልተ ንፅፅር ትግበር ሓምዝ ዝብለልኦ ማለት እዩ ንግዛእ ዶስ ግዛእ ዶ ምናምን ወይ ሓምዝ ዶ ቱ ባይነሪ ዝበሃል ቲንኪንግ ወይ ተሓሳስባ ብዙሕ ግዜ ኣብ ካሊእ ቦታታት ለኒሄ ዶኾነ ማኒኪያን ፖለቲክስ ዳውለ ይጠቕስዎ እዮም ማለት ፅቡቕ ተሃልዩ ሕማቕ እኒሆ ፎታዊ ዓዲ ተሃልዩ ባንዳ እኒሆ ጀግና ተሃልዩ ፍራሕ እኒሆ ዓይነት ነገር ማለት እዩ ሶ ባይነሪ እዩ ክልተ እዩ 0 1 እያ ኣብ ክልቲኡ መንጎ ልበሃል ነገር የለ ክልቲኡ ፅንፊ ልድሓዘ እዩ ማለት እዩ ምሳይ የጉን ምፀላእየ ልብል ነገር እዩ ሶ ብዙ ኣንፃር እየን ክፍትሻ መክረ ነገሩ ና ትግራይ ፖለቲካ ዝሓለፈ 50 ዓመታት ሃምዙ እዩ ነይሩ ማኒኪያን ፖለቲክስ እዩ ነይሩ ሶ ኣብዚ ግን ካብቱ ለልዕልኦ ልገረመኒ እንታይ ይብላ ፋሕ ጭንግራሕና ንቕረዶስ ኣይንቕርሕ ይብላ ናይ ሕቶ ግን ኣደዳ ፀላኢ ገይሩ ኣብ ሓደ ዓመት ጥራሕ ልዕሊ 1 ሚልዮን መንእሰይ ክብተን ዝገበረ ሓይሊ ኣብ ትግራይ ደሎ ሓይሊ የሕወሓት እዩ ድዩ ስለዚ ንምንታይ እዩ ፋሕ ጭንግራሕ ንበልዶ ኣይንበል ትበሃል ተሎስ ልዕሊ እዚ ፋሕ ጭንግራሕ ማለት ንህዶ ደብል ከዚ ኤክስተርናላይዝ ግብር dokhone ቦሞ በመን ምክንያቱ ብልጽግና ክባል ይኽእል እዩ ብልጽግና ይገብረ ይውደኩም ተገደደ ግን አትሊስት ኣብ ትግራይ ለመሓድር መምሕዳር ለግን እንሆ ሙሉ ስልጣን ደሎ ሕወሓታም ኮነ ኢማንም ድፈልጥ ወዶ አይ ንግዛእ ይባሃል ለለሉ እዩ ስለዚ እሰና ለመሓድርኦ اللي ደብረጽዮን ኣብ ልመርሖ ትግራይ ኮነ ይዲ ልዕሊ 1 ሚልዮን ሓደ ዓመት ፋንጨ ጭንግራሕ ልበለ ድብል እቲ ኻሊ ብሔራዊ መንነትና ዓሪፍና ናሃብዶስ ኢናሃብ ይብላ ብሔራዊ መንነት ተማለድ እዩ ትማሊታ ይብላ ነይረን ሰን ባዕደን ኸዝታይ አቢ ፖዚሽን ይዋ ሻዕብያ ማለት በጣም ነው ውሕሰል ኮነ እንበ ደብረጽዮን ነይሩ ጎዲልኹምና ንብሎ ነገር ነው ሰው ጎዲልኹምና ንብሎ ነገር ነው ይብል ይሲ ብዙ ደረጃ እዩ እቱ ልመጸነር ገበናት ኳስ ዳም ሽፋን ተአትኒ ማለት ለሻዕብያ በምሽርጋድ ብሔራዊ ጥቅምና ልሸጥ ነው ይድኹም ድብዲ የደብረጽዮን ይዲኸብሱ መንቶ ወንበሩክ ባህርሲ ለቱ ብሔራዊ መንነቱ ድባለ ማለት ብሔራዊ መንነትና ንብዶ ወይስ ንጥፋዕ ለወሎ ማለት እዩ ብሔራዊ መንነት ከኽብር የሉ ለኸፈለ መንእሰይ ትግራይ መስዋዕትነት እቱ 1 ሚልዮን ድሞተ ትግራዋይሲ የሞተ ወንበር ለመምንጣል እዩ ድበለ እሱ ይኾነ ይዲዩ ናያን ስርዓት ይኾነ ይዲዩ ብሔራዊ መንነት ልዕሊ ማንም ደረኸሶ ድብል ብልጽግና ዶ ግዘእናስ አባርነት ንምበር ምንተ ነፃነት ዋጋዶ ንኽፈል ወይስ ለለ ባህርያ ኮይና ንንበር ይብላ ኦኬ ብኽል ግላልጻ ግን እሰኒ ዓሌተኒ ምልሻታተኒ አልሐምዱሊላህ ልገብራ ትግራይኸ ነፃ እያ ማለት ድዩ ንኾንዶ ማማ ወይዘሮ ፈትለ አቢ ተጋሩ ምእንተ ስልጣኑ ክብል ቀቲሉ እዩ ሓሪድ እዩ ከዘለ ይፈናቅሎ ልክዕ እዩ ግን እሰኒ ምልሻታተኒ ህዝብ እንደርታ የጨፍጨፈ እዩ ማህተም ምዕራክ ባለ ዝራያ ይፈናቅለ እዩ ከዘለ ቅጽለሎ እዩ ካልኦት ካብታት ትግራይ መሬት አዳው ለወርቅ ክባል ይፋሕርለ እዩ እይ ብረዝለ እዩ ህዝብና ይፈልስለ እዩ ስለዚ ናደገት ኮንተሎ ሃም ነውሪ ልቁጸረሉ እስኽን ተኾና ተለኽን ዝናይን መሓር ተኾንተሎ ግን ሃም ነውሪ ልቁጸረሉ ተሓሳሳካ ክነምጽፍኖ ብለይ ገድሽ ተዝግን ብዙ ይክርደሎ ማለት እዩ ጭቆና ካብ ውሽጢ ይኹን ካብ ደገ ሓደ እዩ መልክዕ የውሊ እና
ታይል ባህድ ከዝንጀሮ ቆንጆ ምን ይመራርጥ ይብሉ ኢትዮጵያን ካብ ሂበይ ቆንጆ የለይ ስለዚ አቢል ባህድ ሂበይ ተኮይኑ ናይ እንደለ ለገደደ እዩ ስለዚ ቱ ነፃነት ልባሃል መሸቀጢ ይህን ሆ ይልብል ና ሰማዕታት ሕርና ንኽብር ዶስ ንጠልም ይብላ እዚ አይ ቲንክ ማለት ኬንያ ሆንካ ተሰምዖ ቀልድ ክኾን ይኽእል ድኾነ ግን ተጋሩ ኮይና ሶ መሪር ጉምዝዝ ዝበለ ቀልድ ኮይኑ ኣብዚ ናይ ሕቶ መንዲዩ ሰማዕታት ልክሓድ መንዲዩ ትማሊ ለእነስ ውእ ልኾና ለኣብነት ማማ ኣኸዛ ዓሲሩ ሰንሰን ለበለ ኣነ ድየ የሰን ድየ መንዲዩ ና ሰማዕታት ዓፅሚት የቐረ ካብ ጎቦታት ኣድያው ፍሒሩ ዓደዳ ወርቂ ኮርር ፈቆዲኡ ልበተነ ኣነ ድየ ዞም ለአን ልሕልቁ ምልሻታት ይኾን እዩ እዚ ጥራሕ ለግን ይኾነ ቀፂና እንታይ ይብላ ልብፅግና ልክዕ ሓምደርጊ ሓመድ ድበ ንቆብሮ ዲናስ ንሰዓር ለለ ይብላ አይ ቲንክ ክርደአና ለለዎ እዚ ሰኒ ብፀቶኒ ተኾነ ስዕረቲ ውርዴቲ ምልክቶም ካብ ልኾን ፀኒሑ እዩ ትሕቶ ልኾን ከዚ ትግራዋይ ግን ምእንተ ትግራይ ኢልካ ግን ያው ምሽቃጥ ተጠቁል ነው ልብሊ ልምታይ ትግራዋይ ስዕሩ ክበሃል ተኾይኑ ወይ ለለ ተስዕሩ ክበሃል ተኾይኑ ካብና ብልፅግና ጭቆና ጥራሕቲ ይኾንስ ካብናየን ኣገዛዝ ኣደ ነፃት ተኾን ዶ ምዃኑ ግልፂ ስለ ዝኾነ ስለዚ ብነፃነት ይኹን ወይ ለለ ብሰዓርነት ሜንታሊቲ ልረአ ብዙ አንጻሪ እምበር ልብልፅግና ብምስዓር ጥራሕ ይኾነ ካብኡ ለለቱ ፍሬሚንግ ብጣዕሚ ዝገርም እዩ ከዚ ይርደአኒ ብልፅግና ድሮን ስለልሎ ሃምዙ ይባ ዓቕሚ ንሆ እዩ ሞ ኖ ልበል ኣካል ንሄ ድኾነ ከዝሉ ፍሬም ንምጓር እዩ ደርጊ ኳስ ብጣዕሚ ዓብዪ ዓቕሚ ነይርዎ ግን ጣዕሚ ዓብልናዮ ልብል ክኾን ይኽእል እዩ ዝኾነ ግዜ ሰሪሑ ክኾን ይኽእል እዩ ትሕቶ ግን ከዚ ብዙ መንገዲ እሱ ብዙ ስታይል እሱ ከይድካ ግን ተሳኽዑ ነገር የለ ልብል እዩ ንምንታይ ነገራት ሰብ ተቀያየሩ እንድሕር ትውልድ ለዓወት ስፔሻሊ ብአን ለመሳ እንድሕር ክመፅእ ኮይኑ ሓዱሽ ኣመራርሓ ምፃእ በአን መርሖ ወይ ለሰን ለዝውርኦ ቃልሲ መጠረሹ ጥፍኣቲ ህልቀቲ ውድቀቲ ምዃኑ ክልተ ግዜ ኮነ ሰለስተ ግዜ ኣርባዕተ ግዜ ተሞከረ እሞ ካዝለቱ ሕቶ ክኾን ለለዎ እንድሕር ድባርነት ንቃለሲ ዝበሃል ኮይኑ ኣንፃር ደርቢ ጥራሕ ተኾነስ ኣንፃር ናየን መገዛዝ ኣለ ምዃኑ ግልፂ ክኾን ይግባእ ራዕይ ቪድዮ እዩ ክታትና ንመልስ ዕሪና ማለት ብደንብ ጌርና እውን ክንዘራረበሉ ዘለና ተስፋ ዘይምቁራፅ ኣሎ ኮንዶኾን ብሰላም ይውዳእ ዝነገር ኮንዶኾን ዕርቂ ይወርድ ኮንዶኾን ኣገዲዶም ይኹን ካልእ ገይሮም ተንደልየን ነገራት ብሰላም ይኾናልና ዝብል ተስፋ ዘይምቁራፅ ነገር ኣሎ ከምዚ ዝበለ ነገር ብትግራይ ምህላው ዘግርም ኣይኮነን ንምንታይ ካብ ህዝቢ ትግራይ ንላዕሊ ኩናት ዝፀልእ ካልእ ሓይሊ ክህሉ ኣይኽእል ህዝቢ ትግራይ እንታይ ማለት ምዃኑ ኩናት ይፈልጦ እዩ ኣብ ኩናት እንታይ ዋጋ ከም ትኸፍል ይፈልጥ እዩ ሓድሽ ቁስሊ እንታይ ዋጋ ከም ዝኸፈልና ንፈልጥ ኢና ከመይ ዝበለ መከራ ከም ዝሓለፍና ኣብቲ ናይ 2 ዓመት ደማዊ ኩናት ንፈልጥ ኢና ድሕሪኡ እውን እንተኾነ ግን ብሰላሕታ እውን ህዝብና ይሃልቕ እዩ ዘሎ መውት እዩ ዘሎ ኣብ ገዛና ይዕበይን ኣስ ሕማቕቲ ኹን ፅብቕቲ ከም ዓቕምና ኣብዚ ዝቐለስናያ ጎጆ ንነብር ሰባት ኣለና እዚኣ ሲኢኖም ኣብ ቴንዳ ንክንደይ ዓመታት ዝተቐመጡ ወገናት ግን እኒሄውና ካብ ምዕራብ ትግራይ ካብ ፀለምቲ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ዝተፈናቐለ ህዝብና ማለት እዩ እዚ ህዝቢ እዚ ምእንቲ ሓርነቱ ተቐሊሱ እዩ ኣሰዊኡ እዩ ኣብቲ መኸተ ደቁ ተኻፊሎም እዮም እቶም ደቁ ዝተሰውኡ ግን ምእንቲ ምዕራብ ትግራይ ሓራ ክወፅእ እውን እዩ ምእንቲ ፀለምቲ ሓራ ክወፅእ እውን እዩ ነዚ ህዝቢ እዚ ሓራ ከየውፃናዮ ከመይ ኢሉ ድቃስ ይወስደና ኣብዚ همزو سمعهم حلوف تحلقتينا معرف تقراي دم مسالين اللي مكر حنت حتوقتي اذن انا زي انسي حنت معلتي لا تفناقلت هيدن يفلط اروح دغمو تو رداتها يغزعم زع انت نمغار هيدن مسؤوم رئن فينهم يردنا يلن يفلط ادو 3 عامت مولو ابين نيرن اسن يكون ايدين
قدم تفناقل سي ودمنا يدحن إلو لبلا أنا دي خازتاي مشقات أدلي أتخيل بسرعة بعويو اندحر معراب تفناقل بتعمل لجنقن كوينو واكال فناقل كو شدش عمود ورو ንምንታይ ማይ ደብረ ብርሃን ኸይደን ንምንታይ ትድይ ፍላኡ ክወት ተደልዩ ንምንታይ መጀመርያ ሕሞራ ነፃ ክፃሪ ተደልየ ይብል ስለዚ ሸቐጥ እዩ ንብለና ብምኽንያት እዩ ትሕልፍ ሓልፍ እኮ ተፈናቃሊ ለሐሊ መራሒ ተፈናቃሊ ይርዳእታ ዝገብር እልም በይተይ ግን ኣሽምባይ ደልባዕለን ለሕዋተን ተቐሪ ፈቆዶ ቶሮንቶ ሪል ስቴት ዝኽፈተሉ ፈቆዶ ዱባይ ፋብሪካታት ልተኽልሉ ዕድል ተሞቻችን ስለዚ ብስም ተፈናቀልቲ ከዛ ሃምስተ ተሸቀጠ ማንም ልሰምዕ እዝኒ ልህብ የለይ ልባሃለለ ልዙ ምዕራብ ትግራይ ነፃ ንውፅኢና ሊኾነሲ ብልፅግና ንቐብር ኢና እየን ብሱር ለኮሉ ኣለዋኮ ሰሚዕኹም ሞቶም ማፍተና መጀመርያ ኣብ መቃብር ብልፅግና እዩ ህልውና ናረጋገፅ ኢለን ወማهم ተኾይኑማ ብልፅግና እኮ ኣዲስ ኣበባ እዩ ሶ ብልፅግና ልምቋር ኣዲስ ኣበባ ገና ክወል ማለት እዩ ስለዚ ተኸዝለ ተኾነ ዳ ሕሞራ ተኾነስ ዳ ኣዲስ ኣበባ እዩ ተቅጣጭ ኣዲስ ኣበባ ማለት ኣብ ሕሞራ ነፃ ንውፅኢና ሊኾነስ ብልፅግና ንቐብር ኢና ሰልባዶ ማለት እዩ ሶ ኸዝለ መሸቀጥ እዩ ብስም ምዕራብ ትግራይ ክሽቀጥ እዩ እምበር ኸዝለ ውንኦም ኮነ ቀልቦም ለሎ 4 ኪሎ ሃምለሎ ኢለርየና ንቐፅል ሓንቲ ቪድዮ نانس تحزن العلوز لنا تجمعات حزب تجري نايت حدا ونايت خالي أيقونة ناي كل حزب تجري ناي كل حزب تجري سلزخانة حزب تجري حرق واتس تخينو حبير يخك على السلو حبيرنا ناي مكلاس بحلوني زلنا سلخهم أزمة سل حدنتن كم أزمة نايك ألس منفسن وني نخساب حزق تسيلنا زلنا مالتي كم تجري بمسوءات الناتنا خنا وحسال لنا خنبل كنكل لنا مالتي أبزي حزي قاليو مروس أخدك أزخف لله قاليو دما ببلد زنبر الله تقرأي كتقولي بالله تقرأينا كلها تنايا من أنت تقرأي كتوحس زعق مخجبرن اللو مالتي حمزة سبعكو تعين لا بس مسوعتنا نوحسان هنا يولا ما فتلوا مو يموت هيدما يسوى هيدما حاولت لنا نتخلل لنا حباي مراحيت لا أنا أنت تقرأ الموت هاكو مالنا نيرنا سلامنا للمجننا نيرنا حق تصوى سلزي إن دحر مسوعة النت الخبرات تقرأ يقولوا سني السوا ترى ناتون سيستجزي 4 جزي خالي موت دخوني سوي دخوني حمزة لولو تحد انتنكل تحد بلد أني أقانو بس سلزي كل مسوعتي تعمايا سنين قريني هاي السوا حدا خلاي فير كونو كلك ساتف نيويل نكعيو تقراي بمعرن دحر تصحنا هنا كله يكساتف لوين مودن دم يساتف ودنا قدمتي يساتف قدمتي غرامو كاو نحسولو ችግር ወደን ክላሽ አጠቁ ስለኻል ፎቶ ሊሆነስ ክላሽ አጠቁ አፍታ ቀድሚት ግንባር ልዋጋ ተኾይኑ ኦኬ ትክክል ማለት ይልና ንሐሰሉ አለ እሱ ጥራሕ ለግን ይሆነ እንደየና ይሽቀጥ ምዃኑ ሕሾት ምዃኑ ኦፍ ኮርስ ዓለም ዋላ ኳል ፈልጦ ተኾነ ና አፍቶ 2013 ትግራይ ጨንቆ ፎርዛት ማተር ካብ አሜሪካ ተቀረ ላበረኻታት ትግራይ ትወጽተዶ ኣብ መቐለ ኖሩ ዘመድ አዝማድ ደብረጽዮን لا بخيدهم تقدر صحن تودنيا تختاتنا المنس أهوات أحد قاعد سولنا قاعد سولكاتكم كلنا ود حدث لزلخ أين أحوات زلخو سويتي دكتور دبرتين قداماويت مبيت ناي تجراي بسلام ود حذاء أمريكا أتيالله ስለዚህ ንሁሉ ትግራዋይ ሰላም በልለይ ኢላ ስለዝበለትኒ ሰላምታ ሒዘ መፅየለኹ ሰላምታ ይብፃሕኩም ምስ ወዳ ብሰላም ኣሜሪካ ኣብ ገዛ ኣትያላ ደስ ይበልኩም ዞም ኣሕዋተይ ኩና ኩልኩም ሓሳብን ጭንቀትን ስለዝኾነ ብሰላም ኣትያላ ዝሓፍትኩም ይክብል ደልየ ሰውዚ ታይለር እናተልኩም ግልጽ ሉሉ ወኻሊ ልጎሩ ወኻሊ ሃምልኾነ anyhow خزله خلي تحصار بيدنيا تختاتنا الملس واي متننا تغاديلو يزبحال من اسي تግራይ እንበር ተገፊፉ አይባሃልን ትምግዳል ከነማን ኮኖ ትኽብር ከነማን ኮኖ ጅግንነትን ከነማን ኮኖ በዚህ መንገድ እዚ ተገፊፉ ዝኸይድ እንታይ ከዋጋለዎ ታይ አሚኑ ከዋጋ بግድ ኮና ወገ እየቶ بግፋዝ መጽ ነገር የለም ግን አዳናጊሮምና ብዙ ሒሳብ ኮም ዝመሰለ ነገር ይሕዛሉ ትክክል አይኮንም
ኢማጂን ትግፋስ ለለስሞጽዎ ተጋዳላይነት እዩ ታይሉ ዝትባል ተሎ ማለት ለሆነ ግዜ አይ ቲንክ ኢለያ ድያ አይ ዶንት ኖ ቀልዲ ነይራ ሓደ ማለት መቃብር ፈሓሪ እዩ ብጣዕሚ ለሓንቲ ቆልዓ ፈትዋ ትጅንጅና ተሎስ እንታይ ሞያኻ ትብሎ ተላ ክኢላ ኳዕቲ ስነ መሬት ኢልዋ ድሓረ በቃ ሃሳብ ወይ ጂኦሎጂስት ማለት እዩ ወይ ካሊእ በቃ ባዕድ ሃፍቲ ማለት እዩ በይግዛዕ ኢላ ቀሪባቶ ድሓረ ርእይ ተበለት ኳዕቲ መቃብር ኣታ همز ደበልካኒ ዳቶ እሞስ ሰራሕተኛ ገዛ ኮን ክተብጠቂ ክኢላ ማሕበራዊ ግልጋሎት የር ከይደ ይሸወድከኒ ስለዚ ፌር ኤንድ ስኩዌር ኢሉ ይባሃል ሶ ታዩ መልከ ጥፉ በስም ይደግፉ ዲ ግዛዕሉ እውን ነው ከዝደ ይቅርታ ላብዞምና ናይ ኢትዮጵያ አምሓርኛ መሰረት አዳ ኣብዚ ሕም በቃ ለሆነ ትሱኑ ነገር ኢኻ እንትን ትገብር እቱ ሓቂ ሸፊንኻ ብናሓሾት ትረክት ካሊእ ነገር ንምምሳል ማለት እዩ ንምሽዋድ እዩ እዚ ግን ከዝለ ተወልዑ እዩ ልብል እዩ እቲ ካሊእ ተጋዳላይ እዩ ልበሃል ግፋይ ኮነ ግዛዕ ይብላ ኦፍ ኮርስ ቅድሚ ዘኽቲ ተጋዳላይ ነይሩ ኮነ ይኽእል እዩ ምእንቲ ዓዲ ምእንቲ ህዝቢ ልኳሽ ሓሰን ነበረ እታ ኸ ዝትግበርላ ግን ምእንተ ትግራይ ዘይኮነስ ምእንተ ናፈትለ ዳይናስቲ ምዝላቕ ክበሃል እዩ ምእንተ ደብረጽዮን ኣብ ስልጣን ምንባር ክበሃል እዩ ስለዚ ተጋዳላይነት ይኾነስ ባርነት ሕሽክርና ይክበሃል ኣሎ እቱ መስዋዕቲ ተኾነለ ድሕሪ ኸዚ ልስዋዕ ትግራይ ታልዩ ምእንተ ትግራይ ያትሰዊኡ ተኾነስ ከንቱ ሞት ምእንተ ደብረጽዮን ይፈትለይ ሞይቱ ተባሂሉ ከንቱ ሞት ሞይቱ ይክበሃል በመስዋዕትነት ኾነ ድሕሪ ኸዚ ድሞት ለትግራይ ለኾነስ ለኣኹም ዓደይቲ ዳይናስቲ ምዝላቕ ጥራሕ ስለለኾነ ኸዝለ ሓፃር ይብለኛ ተኸታትና ንመለስ እቲ ካሊእ ትኩረት ክንገብረሉ ዘለና ነገር እዚ ናይ ሲቪል ምክልኻል ዝበሃል ሲቪል ዲፌንስ ባዕሉ እቲ ህዝብና ንባዕሉ ከመይ ገይሩ ክከላኸል ኣለዎ ማለት እዩ ከምቲ ዝገለጽክዎ ተሃንዲዱ እዩ ዘሎ ፀላኢ ኣብ ልዕልና ኩሎም ዓይነት ግፍዕታት ንክፍፅም ባዕልና ንባዕልና ኢና ክንከላኸል ዘለና እዚ ኣብዚ ምድንጋር ክፍጠር ዘይብሉ ነገር እንታይ እዩ በቃ ድሮን እንተልያስ ንምንታይ ፀረ ድሮን ዘይተምፁ ንምንታይ ብፀረ ድሮን ዘይተከላኸሉልና ነፈርቲ እንተሊ ንምንታይ ፀረ ነፈርቲ ዘይተዓጥቁ ከምኡ ዘሎ ነገር ይመፅእ መቸም ብዛዕማኻ ይግበር እዩ ንድሮን ብፀረ ድሮን ንነፈርቲ ብፀረ ነፈርቲ ብዛዕቅምና ምግጣምና ይቐርብ ግን ንኩሉ ዶ ክንሽፍኖ ንኽእል ተይልና ኮይና ግን ኣይሽፈንን ኣምዙ ሰማዕክሞ ሲቪል ዲፌንስ እየን ይብላ ሲቪላዊ ምክልኻል እየን ይብላ ከዚ ትረአ ተሎ ላዕሉ ጥዑል ይመስል ወይ ለለ ኑር ክመስል ይኽእል እዩ ቱ ሰሚ ግን እቲ ወርቅ እቲ ውሽጣዊ ምስጠምስጥሩ እንታይ እንብላ ኣለዋ ብዓረብኛ ኣብርአና ኣሎ ግን ሃምስ ትፈልጦ ቦታ ካብ ዓዲ ሽምድሕን ማለት ሕወሓት ምስ መፀ እዩ ተመስሪቱ ዓዲ ሽምድሕን ወልዎ ዓዲ ሓውልዎ ካብ ዓዲ ሽምድሕን ዳዕሮ ግን እቱ ብዘመነ ሃይለ ስላሴ ብራእስ መንገሻ ዝተቆርቆረ 05 ብጣዕሚ ሰፋሕቲ መንገዲ ነው ብጣዕሚ ንገረምኩም ኣብቲ ዓዲ ሽምድሕን ሓደ ቦታማ ይኾነ ካሊእ ይብለኩም ለኩ ቪኤት ተሽከርክሪ ናገዛ መኪና ጥራሕ እኮ ሓንቲ ናገዛ መኪና ዛ ንእስለለት መኪና ኳስ ብመከራ ኢኻ ተዓፅፍ ቪኤት ኳስ ቪኤት ላብ ልኾነ አንጎሎ ኸይድኻ ተዓፅፋ ትኸትኾን ካምበ መዕብልል ይውሊ ብኸልእ ግላልፃት ሃይለ ማልየ ኣሽምባይዶ ድፋዕ ልኩዕ ተሉ ሃምዝ ዝወልኦ ኣስፋልት እኳ ስፍሕ ልበለ ክልተ መኪና ኳስ ለብልስ የለይ ፍሉጥ እዩ ቱ ቦታ እንደገና ይፀብዩ ምዃን ኣብ 70 ካሬ መንበሪ ይኾነ ለመኩዕቲ መንበርስ ኣብ 70 ካሬ ስብላ ነበረስ ኳዓት ኣበይ ኩኩዕት ኣበይ ገይሩ ኩኩዕት ሶ ታዩ ቱ ኢንቴንሽን ክልተ እዩ ሓደ ፍርሒ ልምባል እዩ መፀካ ሓንጎንጎ በልዕካ እዩ ለኣናት ይኾነስ ለኣኻለ እዩ እዚ ትበሃል ተሎ ኦፍ ኮርስ ታርጌት የገሪ ማለት ይኾነ ኣብታና ፀለምቲ ለኳስ ኣርዩ እዩ ታርጌት ሲቪል ክገብርሃ ምኽእል ሶ ሓደጋታት ይህሊ እብኒ ግን ብዙ ደረጃ ማግኒፋይ ምግባር ተደልየሉ ፍርሒ ክፈርሕ ሞይ ላብኡ ላፍቱ ሕወሓታዊ ዝበሃል ስርዓት እቲ ህዝቢ ክጣበቕ ብምሕሳብ ድብል እዩ እቲ ካሊእ ሓደገኛ ዝገብሮ ግን ኣብ ከተማ ደ በቀዳማይ መቐለ ርኢኹም ትኾንኩም ተኽስታት ነይሩ ስታይ ትበሃል ተለስ ኣይና ከተማ ተኽሲ ልምምድ ይግበርሎ እዩ ማለት እዩ ሶ እዚ እንታይ እዩ ምናልባት ቀፃሊ ቅድሚ ዘኽቲ 2013 እንታይ እዩ ከተማና ከይፈርሰና ላተሃለ ነይሩ ከዚ ግን حقا نجرب بحدا قصة تقييم ونقول خني بس إنه لا والوت خالي خابتات
ليشر قد لنا بارنت ده يتجز يوي دو دحنجر خاصر كونه كم هون بسم وجه أو كتما غير خالد ما قال لا علي بول مقار تحلمون هماتي تحسون هماتي كتما هذا الهمزي لمصنات تحسون هماتي تحدقني على الجورو تصوازله زي أتو قصيدا لو قعوا لا حدا فيديو إني حتصر بيه قصد تخاطنا الناس قدام زخانة نجار كسمع أنت له وحق ديا كابي أمزيا زبحال نجار نيرو خم لمدي لو مغا سماين مريتنا تابيقو وران تنجيروكا ماني لوكا زبحال نجار يلا كابي مزيا زبحال نجار يلا بقى نع أتوسد نسخاون تجاوح نع أتوسد نسخاون تجاوح شعب ورا بقى زي لا نجار يفتر بعدين شبراني فتر نزي مقالات افز خون كاني هنا يلوم تكنولوجي ناي فيسبوك الله بقى وشت دقيقه زي سرع ورات نزح هوكاتن حغرغرني يفطر زي يدل نغير يفطر مالتي ازي كونيلوم بتلمي ام سرحلو زلو صلاتنا بتلمي بحصرت عن الله حزب تግራይ እቱ خالي حدغو خزله منጭ ጽጽ حبريتا ጋዜጣዊ أنا نقطع دمص ويانا تلفزيون يو كان هو صعد اللوجن حشوت سلوخنا ناصلا سلوخنا كيسمع يولي إلين أتو محرام ميديا له هندينا كاوصرن وصا مخانو تيتردأ بالنجار صرصر لا يعني لسمع جنا طرحنا نقرينينا ما فتله طرحن لأن الواقع هم يهلي من سيت تግራይ ما أنتو علم بما أنت لأني ناين عليت اللون كبار هيوتي خوني راح تصول همزي أجر تركب اللي هملي ولو جنا نسبخنا نقرينينا بحتى نقرينينا مارك ماي وورد خازلني حد عربي خذنا الناس زي كنريو زلنا نجار اللو أنصار حزب تግራይ جينوسايد بزكايدلو زنبره غزي كلهم تأكيبهم أنصارنا يمنير ازي زبصحلنا غدات ያው ካብ ዓቕምና ንላዕሊ ዝኾነ ክንገጥም ዝተገደድናሉ ግዜ ነይሩ ማለት እዩ እዚ ድሕሪ ናይ ስምምዕ ፕሪቶሪያ ዝመፀና የሰላልፋ ለውጥ ኣሎ ሕዚ ኣብ ዝሐሸ ናይ ምሕዝነት ኩነታት ክንፍጠር ዝኽእለና ኩነታት ኣሎ ዝተፈላለዩ ሓይልታት ተንጻርና ደው ዝበሉሉ ኩነታት እዩ ነይሩ ነዚ ኩነታት እዚ ንምቕያር ውሕልና ብዘለዎ መንገዲ ቃልሲ ተኻይዱ እዩ كم تخلاتنا نفلتو أو لعلنا جينوسايداوي كوينات انتكايد انتلو سرعات بلسقنا خابزات أخافهم حيلتات حدا نايفانو إنيو فانو بستفلا لي ملكع عب تقراي زكايدو مبسواسلو بحريو بلسقنا فانون ننو علم ناو كينات مسأتو بحادو كوينا نفانو خنوقع تحاتيتنا إنو حنا خنفد مالتي حنا خنفد بستحاتتنا لو غزيه كن بحنا مفداي زمص مفتح خمزه يله نتزحلف جيجا بخالي جيجا كتقرمو خمزه يتخيل واحد سلازا امن اين غبران يلنا مالتي اين غبران يلنا خالي قص دما أبي قيح بحرنا يمحز دليت اللو قيح بحرنا محز بزقبر من قسقاس حاويركم من مسايكوينكم من قستي إرترا نواقع أيو نسعرو نسخاتكم دلخمو تتكامت تغونو هاو حاويرنا نسرحي بنا أفتو جينوسايد أو كوينات انت عينت قفعي بالعلي حزب تقراي كم زواصحين فولتوي نحنا تيكونتي قبل على حزب تግራይ جينوسايد زفصم أكل بحق فتحن كتحزلوا إنا نو فتحين دلينا حزب تግራይ قبل على حزب تግራይ زوصح بدل بسرعته بجوابه حتتنا ندل حبيركا مسرعات بلصقنا خوينكا كم زي مساله بتعول علينا بصيحكم يخم احنا ون حنا نفدينا موال متخاله نيرو هو حات قلنا الشيء مرزق يأكل تزوج حبدل بفتحي بجوابه يحتت حزقن سرعات بلصقنا أبزت صاودلنا خوينا تينا أتون إذا خمسة مسألة وحلو لك كايدا فانوون
أنصارو حنا نفد بزي مخادنا نحز له محزنة عبي ترجم له من قصي إرتراون نحنا نخداي بزي مقطعنا مخنيات نتحز إنها محزنة ترجم كبوز جبر كوينو مالتي عاوزي أسفح بدنت عن البلا أفتنا مجمرة لشعبية أين واقع إسلالنا بوحل المنقدي لفانو إن واقع إسلالنا أين دقا فقنيان هنا إلى الله بخلي قلال ساعة أبي أحمد حسب كي قوز أتصر من أنتي مش شعبية أين واقع إلنا معراب تقراي بحيل مسا يخون مو ونتصوصو إلنا نو دمين كابا إلنا خازقين السوم سلال دقفونا قن مس أبي دم تقابينا عرات كده لقوز أتصرينا هذه لذي وجيكيو أنا أقرأ إلى أتين مش شعبية واقع الخف وتوجير خاص كأوجن مش شعبي حساد بتسجنات والكلام عليه. anyhow تايتا أمامي نمي غازي شعبية فانهم سنان يهم قدم يخونا غازي وارانتي قونا يخلي تمالي كلهم حيلتات قوقت إمام نيروم الحمد لله من تقراواي كسعر ولي خالو حدنت ناسة مسلنا ورأيو اتو حدنت غازي حدش لشيدو اتوانا هزبخا صديقك توانا هزبخا عف كنت فيلك نادق حيل هند الله يتدقفك لمص لو تتحلو سي اي نرئي اتو خالاي او دبلوماسي ده لو تكو نيكو وامريكا دتل شعبيه تمالي كادرو رهن ملسنا امريكا هونتي ديا اشعيتو ماندوم كوزنيرنا خزما ጭራሽኮ امريكا حلفكو ما اقاو غيراتكم منها ورا سازي باشبرتي درجه كتفرجوا لا تسناد عندكم ساعتس حلفكم مسخزل لديساك تعتو سي اي ولا حيل امريكا تري بينا بالكوش بينا لوجيك تمالي لي فقدتس خزما ጭራሽ لبسرو هارد لاينرز عنصات الى ابلاتكم سي همغيرات فودلكم لبدي ጨለ ولا يكونش اتهم اديس አበባ ታይዱ ለደረጽ ናፍትና መቀለን ትምሲ ወረቀትን ትንገርና አይና ድሐርን ጻጻይና ይዱ ዋ شعبية مفقدهم دي دقولو طفئو سياي مولنا نلوتو نا فيدرال سرعت وانا تطياقي حوحات مخان لا تفلتس أديس هكتاتو يفقدلهم نو عم لي فكر فلتي ولا تتفقد لتأتهم ده تايل بهالو تسانحنا حساب نورار لينا ايو سو خالي الى زور لاب شعبية لا فاني كل ايماتي بخلي يقلالصا تግራይ لاب مهلق اودو لوغي نا ጦርነት አዙሪቲ እየም ከእቲዋ ልደልሎ لزو ايو تساخع هم هزي بتعم خبار واقع سلخفلنا اتو ندوليو نجر سلا حيلخا ايو كجبر للو بطبي كدحاز للو نولنا مغصن هذا فيديو ابلع الحزب تግራይ ጉድአት ዘብጽሕ ዝኾነ ዜጋ ትግራዋይ ሲሆን ወጻተኛ ሲሆን ኢትዮጵያዊ ሲሆን ብዘየገድስ ዘአዋጅ እዚ ተግባራው ክንገብረይ ابلع الحزب تግራይ ጄኖሳይድ ዝፈጸመ زرق خان تايل كاي حتت ابلع الحزب تግራይ ጄኖሳይድ ዝፈጸመ ትግራዋይ ክኸውን ይኽእል ትግራዋይ በመዃኑ ይምራሕ አይምሓር ابلع الحزب تግራይ ጄኖሳይድ ዝፈጸመ ወዲ ኻሊ ከባብታትና ኢትዮጵያ ክኸውን ይኽእል ወጻተኛውን ክኸውን ይኽእል ካወጻ ስለዚ ዝኾነ ሰብ አበይ ቦታ ኣብ ዝኾነ ቦታ ኣብ ትግራይ ዝተፈጸመ ክኸውን ይኽእል ኣብ ጋምቤላ ዝተፈጸመ ክኸውን ይኽእል ኣብ ሶማሊ ተፈጸመ ክኾን ይኽእል አዲስ አበባ ተፈጸመ ክኾን ይኽእል ኣብ ዝኾነ ከባቢ ተፈጸመ ክኸውን ይኽእል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጉድኣት እንተበፂሑ ኮይኑ ቦታ ብዘይ ፈሊ ተግባራው ዝኾነሉ እዩ ማለት እዩ ሓደ ግዜ ወድ መረሳ ጽሩይ ለማይክል ጃክሰን ሰበርኻ ገምግምናዮ ግዛዕ ኢሉ هون ግዜ ሲሐ ነይሮሶ ዓሞም ይፈልጥ እዞም ሰዓት እዚኦም ሲ ኢማጂን ካብ ትግራይ ወፃእ ለሎስ खाሊ ኢለ ዜጋ ለተኾይኑስ ንኸስሲና ይብሉ ማለት እዩ ሶ ሓደ አሜሪካዊ ለተኾይኑስ አሜሪካን ትንክውርዮም ማለት እዩ ለው ዓለም በነፃነት ካብ መቐለ ማጮ በነፃነት ይንቀሳቀሱ ሰዓት ኮይም ሃምስቱ ተለው እኮ ሰው ይመስለሰብ ምጸት አለ እቱ खाሊ ብጣዕሚ ደሰቀን ግን ለድሕሪት ሃምን ምለስ ለለቱ አዋጅ ነግረኹና አይኹም ካው እስካው 2016 ድሕሪ ኮይኑ አሻይቱ ማሻዕያ ደጨፍጭፉ ነይሩ ተገማ ማሻዕያ ብድርድር ንውዲና ዳርኩም ሲ ለቱ ትግራይ ግን ውሳኔ ኩሰነ ይሉ እቱ खाሊ ኢለ ለገርመኒ ኣብ ምዕራብ ትግራይ ቆይ ይብል ደረጽ ይበሳበስሉ ህዝብና خزለ ሶ ዞም خزለ ኣብ ምዕራብ ትግራይ ለሉ ህዝብና ደበሳበስሉ ሳት ብፍትሒ ንጥይቆሚና ይብል ኣብዛ አንበሳኸ خاص ይበሳበስሉ ይሉ
دوس أفتي أيوه أنت نقبر له تي جن exclusively إلرا شعيا سلله so تو نقبر له نجر نبوته خوني الخاط ودم استات لمعفان به وأنا هزي ما أخلي جار حمل خونه بوزي مردكار هذا حتصار بدينا خذنا نمس ما نمسك كله تولد تجراي نتجراي ككلا خلل الله تحدث موت الله سوء الله زقص بالله تحدث بالله الله تكون يتقل تجراي بفلاي إذا خمسة مسألة حتى أفتوا جاز خفل بيتسب أفتوا جاز خفل أكل كل جزيز اللي على زنوري قاليو أفت عسرت شو عت عمت قال سون معت مسوات زخفل أبنا إيرترا إيرترا أورنتون وجاز خفل أبنا حزم ختنا ون معت مسوات زخفل قاليو دما تسجع الحلفة تسجع حلف ما دحرت خونتها تمسملتت بقى نت مسوات زخفل كواس كبره يهبون نعيل كادو تقاريل كان يرك أخي بار نعيل كادو تسوي خان يرك أخي يقصلوا مليسو نتواجع زخفل كون أوز مسألة نجرب تجراي كهلو يهلوني كل تجراي معرة بتصحو كل تجراي دما نتجراي واجع خفل الله هذه تصواز بتأمين حدا جنيا الجورو خلت أنا جري حدا أتمسوات تسيء كل جزائته يبالله مالت حدا من قستي باي ديفولت تأخا إكسبكت كورلو زيجا فتحاوي نهاف تغفل كهلي تو ديفرنس كتسبب تمرتي فاسيلتيت كجبر تعنا فاسيلتيت كجبر من قستي سو إنه لها اللي محبرسة بتمرت التهانس محرسة كهنت إيد جبر عدنا جنتا خون يومات مسوات النت شنشن مالتي سو من دخون همزي ودا سل الجبرتس من دخون للا جبري بالمات نادن جبري هم عيت مركم دحر 5 عامت لس imagine دحر 5 عامت لس خزلنا مسواتي نادم جبري بقع له تقرا اسلت راح جني خوني اتهزي بعد البعد كفاتت ككفافل الجبر صراحه عيد متاع من دخون تجففت لا اي من دخون نقفف لكم من دخون انت سلالتك يا ويلا من دخون مسوات الخفلت استخدا همز جبر نكي بلبل حدا مستو تو نا سوشيال فابريك لك بتاطس بطرطارك راي كصلا راي بمغار يوم لجزازهم بمحساب بتول زمانات نصنح نا حزبنا فقري نرغناي كبطاطس لغورو للو اتو بتعم نغرمني او ستيت اوصلك حالكو ليدسي او انتنتولو قفا يبحال أبغى تعدت تكو بيرا أقرب لي بهالي لاس حلو حدفوا عن خالي عندك تتكسنا إسرائيل تتكس إسرائيل ما نتكو بايزوي حدا زي جاء صدق الموتات رحسي هنا تأوجيا زخازي مس أبغى جورتكو التوصل هندي بيد وتصارو زي جاتاتي مويتومني تعرفون توصيلهم إلى كويا بهامهم مليون سمويتو هاي لستانين با يموتي لولو يكونيكو دي زيغاتا ميرا اسكال صاف ابلي استيات تبلكو يا مسد تيقتونس قديت اول واصا سرعات ابلو حدي تصوعخا اسرائيل لكو همز غبريو ارح فوروتا صتاده خزلني فيديو مقص بخالي غزيون غبنات زنورو كن حزب فلي كبدات استوهاو مالو نابنت ناي سب زوور قدمون حطياتي غبني أبسب زنقد مالتي حزق انت وسخ بوليتيكا ترجم كأنه هو من قاد راح زي كونس مأنتي تجراي مفلاسون يخو كونه تباهيلو من أسينا عشون النادللون جزء قريفهم كفلسو زجورو والدابتات بعبيو كم كبير جوان كوينوس تقمت الله خناتاتل خذوزي تلقرب أكفيس فاليو تروي تلا خالد كعي ناس زور جبني كنزي تبلا ويلولو سوات عندهم بقدم $600 لا اني ذكب $300 ب $300 من جزانا علم زيغا لنا البرهان وتادر نشطو ساتيو سو خزيتو باصللو اند حركاب تግራይ ልወጽሎ ኮይኑ ብ$300 ሲኢ ንሸጦ ወታደር ተስዑና ኣለኩም ስለዚ ዕረፉ ይልባሎ لنا علم ጥቕሚ ክበሃልዩ ይባሃለለ ለዚ እዩ ሶ خزለ ኩለልደሊ حمز سندولو من إسي جزء حديقو خدي قبرلو زي لو انجليو لا أنا لكل الخيل أتو عاوز مفتح لقون بصور للزي كله كتل فترة سرعة السرقنا مفتح المتس سرعة تاولوت متصادقوني ندحر سرعة تاولوت أتليست دراجة خامس عليك على اللي تخوني
ብግለሰብ ደረጃ ልባዕል ካለ ድሕንነት ነፃ ምውፃእ ልክዕ እዩ ሶ ከምዚ ከዝለ ኢትዮጵያ ንብሎ እዩ ወንድ ልጅ እግር እንጂ ሃገር የለውም ይብሉ ልክዕ ኢሉ ማደለ ይኹን ነገር ግን ምእንተ እዚኦም $300 ከግኒ ግን ዓድኻ ኮፍ ኢልካ ተዳዕ ማል ነውር ስለዝኾነ ከዚ ደ ቅፅል ይደሎ እቱ ላብ ደገ ላብ ሊብያይ ላብ ግዛዓይ ዋላ እኳ ፅቡቅ ተለይኮነ ኣትሊስት ግን ሰሪሑሉ ነብረሉ ኢንቫይሮንመንት እስካብለሎ ግን ዳውሕስ ዝኾነ ዝኣምነሉ ቦታ ተኸደ ግን ነውር እዩ ጥራሕቲ ነውር ኢሉ ይኮነስ ምስሩ ለነውር እዩ ሓፃር ቪድዮ ከዝደና መጠረሻ ተኻድና ንመለስ ህልውና ህዝቢ ትግራይ ኣብ መቃብር ፀላእቱ ይረጋገፅ ኣብ መቃብር ፀላእቱ ይረጋገፅ መሬት ሕድሪ ኣይትቁረሳን ስድሪ ከምዚ ሰማዕኹሞ እዩ እነና ተለመድሉ ብጭርሑ ይውዳእ ኣነ ልምባይ ከሳይ ኣብ መጠረሻ ስለበፃሕና ብጭርሑ ክውድእ ሃፍቲ ጥሪት ትግራይ ሓዋል ክወሮ መንእሰይ ከይትሞት ምእንተ ምንጃር ነው ደብረፅረፅ ክፀንሕ ኣፍታ ነቕዕ ወንበር ሓደራ ትግራዋይ ከይቆልወካ ዓረር يغني لي قد صالب خالي مسنادو اسكاو نغان سلام حرنتي لعد بونا امين